الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أتمام الأكملين على سيدنا محمد وآله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. حديثه نبي ساتا كان نواتو مبي تلول دلتا مويلالي نيالو دلتا جلالي ala ko kilaye sallallahu alayhi wa sallam akayen ko fajakir ko kilaye hakilul bulandi wato ko nyu hakil bulando abenna kul konole benna dinu nyen konole nasariyana mu kanyo hakilul bulandi allahumma sallu nila fela duniya nin alkiyama hajo be jara nilota salatu ala nabi kam wala ka wasi moma sila dunya ani alkiyama hajolu asabe jare kila ya banki alani hadiso to sallallahu alaihi wasallam ako momon din saltatema jumaluna jumulun ko min be bimin dotel ya salu kama wala fo jumo suto ya ko nya jolle ke kunya keme kila ko kunya keme wala fo min siato wala fo min da sato fo nafa ako ala si mario la hajul jara khadallahu lahu mi'ati haj خد الله له مئات حاج على سي ماريو لا حاج كمي على ساجارا الى حاجو كمي من منك كيننتي على سي لا حاج كمو بيجار سبعين من هوائج الاخره تطور ولدو وسكي الكيما حاجوت الى الكيما حاجو ادموني اقول يا قول نين اقول جمال على سي البيجار هنفو جنب كفرو فم على سو فون كي فم وسلاسين من هوائج الدنيا تنسبو على سوكي دنيا جام هاجي كموني اساتا لي سي سي دلا فلاتي اسي تاورو لا دوكي الكياما اي تنسبو كي دنيا جام وتوكو صلاه على النبي النبي مفهم بالتي مومن دي يانو افود يا تاتاريا تفانا امانجري تسبي تالا امانجري فم فم دينا ني تسبيو تافانا بتياتا بري afotariyata watoko kubalem asifal sifalu siyata allahumma salli ala muhammadin nabi ala muhammadin nabi wa ajwajihi ummahatil mu'minin wa zurriyatihi wa ahli baytihi kama sallaita ala ali ibrahim innaka hamidum majid elbemu salatu latiminni alon koy bijele allahumma salli ala muhammadin nabi ummi wa ala alihi wa sahbihi ajma'in ko memmen de hani ko dro Allahumma salli ala Muhammad wa ali Muhammad wa sallim wa sifal ni non Allahumma salli ala Muhammad anni dan do dam manila tiata inna Allaha wa malaikatahu yusalluna ala an-nabi ya ayyuhallazina amanu sallu alayhi wa sallimu taslima as-salatu was-salamu alayka ya rasulallah ya habibi be konton ni jumo somandala ni kalma dan dam demu di Allah جمال وسمان داري السلام عليكم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته شيخ أبو الحسن الإمام علي ساجل إتونيا لا كلا لا بانكو يا بيرفو يا بيرفو تك أبو نيا فم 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 إتونيا لا إيه كلا لا كوشوا ورطة ni amoy foyi se waye tara ko ko to e ko to jela folo ni mara banke o doti insha Allah ilaim banke ba kan ilaim banke ba mu yalon ko aba afahmo mandia foyi famo de ha ni mo doti kila fo ya banke e ko mi ya banke nyaabe ako inna ahabbakum ilayya wa akrabakum minni yawmal qiyamati aksarukum alayya salati ha ان احبكم الي واكربكم مني يوم القيامه اكثركم علي صلاه
albeto mo kanuru ndekila kan an albeto mo sutiyare ndekila ma alkiyama dun sinin albeto siyare mba ala masalo fola ndekila ma menka ala masalo wudi baba ke ndekila ma alkiyama dun sinin wala be sutiyala na wala mu mbala mo sutundi wala mu namo kanuru lu fanante kasiyato maduti oto komi ya banke nyabe ha moro jumo mulum balete de nyimbe jumo la ko walatu ha jumo lum balete de ab jumo la ko to ab lumo beto ab ala masar salo wurdi la la ko to sallahu ila ya maro almu ngamuta almu ngala mutalat assalamu alayka wa rahmatullahi ta'ala wa barakatuh ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا آمنا فاكتبنا مع الشاهدين ربنا آمنا فاكتبنا مع الشاهدين ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تجعلنا مع القوم الظالمين ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين.
ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين.